تصغير على شوف مش نحيد كلمة للنائب الرئيس سمية الصغيرة. الرئيس موجود والنائب بتاعه تتكلم على سليمة. مرحبا مرحبا بكم في الإكسبو تونيزيا فوتو آر organisée en collaboration avec l'espace Préface. Donc, en fait, l'expo ce qu'on appelle Ma'arav Jamiaï, et il y a une photographie. Donc, le واحد j'ai la نظرة نتاعو المختلفة. Bien sûr, خاطر كل واحد جاي من عالم مختلف et donc من formation مختلفة. وفي الاجمال كلنا دي فوتوغراف اماتور. هذا بنتو البلجيكا يا سيدي. تصوير بالوسيط بتاعت الاكسبو وبك الفوتو هذه؟ مش تصويرتي راهو، هي تصويرتي كي غاديكا كانت تحب تشوفها. كيما الاكسبو سبعة بون اكسبو نحن في الاسوسياسيون عندنا بليزيور زاني برسك كل عام لازم نعملوا كلكوز اكسبو. سنا بون جات الكوفيد دونك اون ايتي ان تي بو كونفيني وما نجمنا نعملوا شيء، على الاقل قلنا خلينا نخرجوا من هالروتين ومن هالقعده في الدار. عملنا اكسبوزيسيون سور لو ستريت فوتوغرافي، معناها الى فوتو على الاكستيريور او موا على الاقل العباد خلي تغزر للبرا كل شيء. سيريسي سيريسي با اه سا ريوسي بيان. تي اون ايدي سور لا سين ارتستيك تونيزيان؟ بان اكتويلمون لي ان بو كالم مالوروزمون ست اني في دير لان ديرنيير يافي بلان دو سبيكتاكل لا ست اني. اي كومون سي comment tu te juges la qualité des photos exposées aujourd'hui? Elle est bonne. Elle est bonne. Elle est bonne. Petit bémol sur les tirages. Ah oui, ça c'est un problème national. Voilà, les tirages sont trop sombres, les noirs sont trop bouchés. Voilà, il suffit de voir les miniatures pour voir la différence. Voilà. Enfin. Au moins, nous avons choisi le confinement, nous avons choisi le chassara, nous avons choisi l'activité quotidienne, Donc, c'est très important de faire des activités pareilles. Mais je suis en train de faire des en avance. Et vous avez des photos, vous avez des photos. سامحني عاود لي كيستيون. لا فما شكون قبل وفما شكون في الكوفيد، خاطر كان زيد ثبت في الاكسبو تلقى جماعه باللي بافيت، ومعناتها فما دي فوتو ريسونت وفما دي فوتو كي دات دون اني دو دوز اني. اني بيرسونيلمون ça va, très belle, des belles photos, mahlia. Bon, bien sûr, طلع التصوير تاعك ما غير ما شفت وجهك سي احسن تصوير انا بالنسبه لي انا عجبتني نتاع سي حسن. تاو سالو زابريسيون بار كونت زابريسيون بليزيور باش حاجه تعجبوني في الاكسبو هذا، منهم تصوير سي حسن تركي ou ta suite de Kenti bien sûr. Bon, je suis très que je suis cool, farhana émue, farhana motivée, khatam hab ina maghrouma bacha bel photographie ou tout ce qui est art digital ou hajit et non alcool. Ce qui m'a marqué c'est la photo نتاع le clown نتاع سي حسن، خاطر ثم عندي bien ما فهمتوش ملينا صغيرة مع لي كلون نحبو مع الاخر. فوالا معناها جو سوي ساتيسفاي، كل حاجة عجبتني وكاها دونك كونتينياسيون اللي كنت كريم زادا بيان سور خدمتك عجبتني على الاخر فوتو ان تركاج. Mais ce qui m'a touché dans cette photo, c'est la tristesse qu'il y a dans le clown. Il est triste et il accostait les gens qui étaient c'était sur les Champs-Élysées à côté de l'étoile. D'accord. Et ça m'a surpris sans la triste. Oui. Les expériences. Ça prend du temps pour préparer tout ça. Tout ça, je vois. Après, Moustapha, pour les associations, l'association de photographie en source. C'est bien, Mané, Hajj, qui m'a street photographie.
je dis ma taqa عرفت كايفينمون كيما هكا كيما في تونس حاجه باهيه اول مره نشارك في تاب كيما ستريت فوتوغرافي شغل الابريسيون تاعك الابريسيون سي ان شاء الله تتعاود تتعاود في حجم اكبر معناها ايفينمون اكبر بهذيا كما التصويرة متاعي التصويرة متاعي تاع واحد طلع على بسكلة حس من الملامح تاع الوجه متاعه تعب جاي في طلع تعب عندي هذه التصويرة هذه عجبتني magnifique, le fait de rencontrer des photographes professionnels, franchement, le regard de chaque tableau il diffère. Surtout, le prochain petit bébé, l'œuvre de Hadalfia. Donc, voilà, pour le moment, à ma chef-d'œuvre, c'est le tableau. C'est l'histoire derrière, voilà. تحب النايت لايف؟ تحب النايت لايف هو لي مانيفيك تصويره سورتو البيرسون اون سيلويت الموجود في البوان فور بالضبط هذيك ستيماتير معناها على الفصل ستوك التصويره اللي بعدها هي مصوره في اتموسفير في الجنوب تصوره في جابس التصويره هذيك مي الحكايه اللي اثرت